جڙي ٻوٽيون مسالا ڪندا. تون صرف پرين پنهنجي اچڻ جي پڪ ڏي، پوء ڏس ته اسين ڇا ڇا نه ڪنداسون. حاضر ناظرين، اڄ دوستو پيارا ساٿيو، توهان کي مشتاق مڱريو ۽ پروي ٻٻر جي طرفان سلام عرض قبول هجي. دوستو! ۽ پهلوان شاهوز ڪٽپر. چاچو واحد بخش چنا. هڙي چاچا واحد بخش چنا. پهلوان عبدالقادر چنو اسان جو تمام پرين دوست ۽ سائين نواب جو ڀاء مهربانيون عبدالقادر صاحب جون. هاڻ ڪجهه عبدالقادر چنو لڳايو تاڙي لڳايو تاڙي. اڪثر موريگا ۽ ڀلا پهلوان چانڊيي جا پوٽا آهن. هاڻي آئون جپان سان به ملي جا ادا قربان ٻگهي صاحب سان نصيب ٿيو منهنجو ساٿي نئون سر. هي ٽڪر هي سجاد ڀائي وٽ هي حامد چنو وٽ هو ڪامران ڀيڻ. بر لطيف سرڪار جهڙو ڪيچو اهم قافلو، منهنجو ساٿ ڌڻي سرواڻ، وار وڍي واڳون ڪيان، آئون پوان هوند پلاڻ، جهڙو آهي پنهل پاڻ، تهڙي اٿس ستان ساٿ جي. پر چئين آيا آس ٿيام منهنجا ٻارو ٿيا ڀنڀور ۾، آيا آس ٿيام منهنجا ٻارو ٿيا ڀنڀور ۾، پسي پهر پنهون جا، منهنجا نيسر نيڻ ٺهيام، ويندڙ سڀ وسريام، سکر شاخون ڪڍيون، جتي. ۽ منهنجي معتبر سائين محترم جناب حاجي انور حاجي علي انور راجا صاحب واڙي راجا شر واڙي راجا شر حسيني علي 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 حيدر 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 راجا چل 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 چل. اسان جو چاڪراڻي ڀلو پهلوان ويٺل آهي. علي سائين سليمان سائين جون مهربانيون ۽ منهنجو معتبر سائين محترم جناب حاجي انور حاجي علي انور راجا صاحب واڙي راجا شر واڙي راجا شر حسيني علي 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 حيدر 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 راجا چل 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 چل. اسان جو چاڪراڻي ڀلو پهلوان ويٺل آهي. ۽ آئون گذارش ٿو ڪيان ته هڪڙي ٻيو. ڊاڪٽر ناٿ سنگھ صاحب جون وڏيون مهربانيون. ڀيل اچي سونارا ڀيل ڪرپار ڪر. ها هي ٿر جا پهلوان آهن ڀيل هوشيار هوشيار ڀيل. منهنجا مولا ڀيل ئي پار تنهنجي. واه واه پهلوان واه واه دادا ها ها لڳ. بولا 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 راما پير ڪي بولا. رانجهن ڀيل ۽ نيٽ تي سڀ. هتي يا تون اتان وڃ بس هتان وڃ يا منهنجي گهر يا ملوڪ جي گهر وڃ خدا کي مڃ ها وڃ ها پوء هن. ملوڪ چيو منهنجي وڏي ڀيڻ ويٺل آهي تو ڏيان ٿو وڃ وڃ. آئون واه پهلوان واه. ادا هي سائين ٻڌائي ٿو. اهڙي ته تون ڇوڙ مان شوشڻ مان پهلوان ٿيا نه لالا رحيم پٺاڻ ادا اصغر ويٺو آ خادم ويٺو آ ۽ انور آهي ۽ حاجي ڪريم انور غلام رسول پٺاڻ خان صاحب غلام رسول پٺاڻ مهربانيون غلام. چمي ڏي. واه پٽ واه اهڙي قوم کي ڄاڻ. تنهنجو سوٽ آ منهنجو نياڻو آ نه. يار ڇي ٿو ڪرين. واه پهلوان واه هٿ بجا پهلوان هالي ٻڍو پهلوان نظر هالي ٻڍو واه پهلوان چنو چنو هالي ٻڍو هالي ٻڍا اصغر اصغر سائين جيئو سدائين اصغر واه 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 ال واه ري چنا واه ري چنا واه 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 ال واه ري چنا واه ري چنا واه واه پهلوان چنا واه. اچي پهلا ٿيندا. مهربانيون صوفي راڄڙ صاحب جو اسان جو ڊائريڪٽر آهي ثقافت هدايت راڄڙ جو شهزادو انتهائي قابل احترام حاجي علي نواز راڄڙ صاحب جون وڏيون مهربانيون. اچي پهلوان گلاب اچي ويو ننڍڙو ڪونهي ننڍڙو ڪونهي نه وڏو آ. امجد ڪوري تمام هڪ تڏي جي تونگري آ. خدا جو قسم پير فقير وز غريب غربا آيا سڀني کان نياز منگڻ واري امجد ڪوري تنهنجي سخاوت تڏهن لطيف چيو ته الله بچي يار. مهربانيون اسان جو دوست آهي جيڪو اسان جي نالو سيد آيت الله پلي آيت الله پلي. فون ڪيو آهي ڪراچي ۾ سرڪاري پروگرام هو جنهن تي پاڪستان پيپلز. آيت الله پلي. ۽ محترم سائين آيت الله پلي صاحب جون مهربانيون. محترم جناب سائين آيت الله پلي صاحب پهتو آهي وڏيون مهربانيون. ۽ دوستانه گذار سائين آيت الله پلي صاحب لاء هڪڙي تاڙي وڄايو. معزز شخصيت ها عاشق رسول. سخت مقابلا. پهلوان به آهي، هن علائقي جو زميندار به آهي. صوفي صاحبان سان گڏوگڏ ملڻ وڃي پيو سائين صوفي سان. امتياز زرداري ۽ ارجڻ ڀيل مقابلو جاري آهي. ارجڻ ڀيل ۽ پهلوان امتياز لغاري. واه واه امتياز واه ري ڀيل واه لغاري واه واه امتياز واه ري ڀيل واه. ڀيل واه واه ري سردار واه. تاڙي وڄاء زوردار اهو سردار ڀيل جو پٽ آهي. آء سرمايو آهي ياريء ۾ تمام هڪڙو ائين انمول هيرو آهي مهربانو امجد ڪوري ۽ حاجي ڪريم علو خاصخيلي ۽ جو 500 روپيا انعام آهي مير سو سولنگي ملاکڙا ٽي جو ايڊمين آهي ۽ سائين انور شاهه جون به مهربانيون ملاکڙا ٽي جو ايڊمين مير سو سولنگي اسان جو ڀاء آهي ۽ تمام وڏي محنت ڪري هتي پهتو آهي ان کي دوست انعام ٿا ڏين اها خوشي جهڙي ڳالهه آهي. سائين نالا نالا ٻڌايو سائين هوشيار عثمان مڻي پهلوان هوشيار ٿورا هوشيار واري وا اچي اچي اصغر مري رمضان ماڇي اچي اصغر مري رمضان ماڇي هوشيار مري ها ها قرآن جو قسم نه مرن قهر ڪري ڇڏيا قلندر واري وا عثمان مري پنهنجا پٽ شهزادا. واڙي واه واڙي مري واه مبارڪ عثمان مري کي محمد جھلڻ کي. اچي پريم ڀيل الطاف شاھ اچي الطاف شر الطاف شر واه پهلوان واه ادا ڪير ماريو. واري انور وا. ڇا ڀلا عبادت وڏي ڳالهه آهي خدا جو قسم هي اهو سخي گهراڻو آهي. هٿ بجا پهلوان علي شير ملاح پهرين ملڪ ڪريل حسين پهلوان راجا شر حسين پهلوان راجا شر علي شير ملاح لاڙڪاڻو ۽ سانگهڙ چوڌري چوڌري 500 روپيا بل بل کڻي ويو چوڌري عظيم داد جت صاحب جو بل کڻي ويو حسين پهلوان راجا شر بل کڻي ويو حسين پهلوان راجا شر اچي. جن کي ارجن ميل. اڙي ارجن واه ارجن واه ري سومجي واه سومجي پٽ واه ري مليڙا واه خوشي آهي. شاعر ۽ فنڪار تمام هينئر سنڌ ۾ جيڪو ٿرپارڪر کان نالو هلي پيو نه منهنجي سنڌ منهنجي سمجهه ۾. الله مري واري حاجي محمد عثمان مري تمام وڏي مهربان حاجي ڪريم انو خاصخيلي. نظر هاليپوٽو. عطا چنو ۽ نظر هاليپوٽو ٻنهي جو مقابلو جاري آهي. نظر هاليپوٽو عطا چنو. واه واه ري چنا واه چنو ماريو تاڙي وڄايو زوردار کٽيو چنو ماريو پهلوان چنو هوڏانهن شر ۽ پهلوان ڀٽ. پهلوان ڀٽي ۽ شر رڍڙو ڪوري. اسان جي ضلعي تنظيم جا عهديدار لالا رحيم خان پٺاڻ، استاد خادم حسين، حاجي ڪريم ني جي ٽيم مان آهي سمو. مقابلو جاري آهي پهلوان سمو اوري پاسي ۽ پري پاسي خاصخيلي اڳي مھل واري هو پوئين مھل جي لاء مقابلو جاري آهي پهلوان سمو ۽ خاصخيلي واه واه ٻنهي جو مقابلو جاري آهي پهلوان سمو واه واه ڙي سما واه تاڙي وڄايو ماريو سمو. واه سما پٽ واه دلدار سما واه سما سنڌ جا والي تخت ڌڻي واه سما. دوستو امجد ڪوري جيڪو ڀلو شوقين آهي راجا شر کي گهوري گهوري انعام ڏنائين مهرباني. دلدار احمد صاحب متارو ٿي اچي پهلوان پريم. لال بخش پٽ هلو پهلوان ادا ويرو مهرباني ڪري پريم وي پريم وي پريم وي هيٺ ويو هيٺ ويو هيٺ ويو هيٺ ويو مهرباني ڪري هيٺ ويو هي عوام آئي آهي ڇا لا مان پهلوان هوشيار باغا چاچا اندرا ٻاهرا اکريون موريون ٻچون ٻلڻ پاسا پٺا اڌڪ بن ها هٽ لڳو جي وڏو جي پوڙهو جي پڪو جي ڪارو جي ڀورو جي پوليس وارو جي چورو جي ملو جي مهاڙي لڳي تاڙي وڄي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه پهلوان واه. واري جيرام ڀيل ۽ تنهنجا شاگرد، واري ڏايا ڀيل، سلام حاجي ڪريمن ۽ باقاعدي اهڙا هيرا ڪڍيا آهن، خدا جو قسم جنهن جو ملهه ئي ناهي. ها. اي دادي صبا توکي خبر آ. حاجي علي الله راڄڙ تمام هڪڙي معزز شخصيت هن پروگرام ۾ سمري صاحب جي وڏي مهرباني اها پهلوان هئا تڪڙ لغاري تڪڙ لغاري جاٿو هنيو واهه پهلوان هئا هڪ ڀيرو وري عمر گل چانڊيو واهه ڙي لغاري واهه واهه ڙي لغاري ڪاري سولار دا لغاري ڄام شورو درگاهه لغاري اچي پهلوان پهلوان تڪڙ لغاري واهه لغاري واهه پهلوان عمر گل چانڊيو ڪاري سلوار دا لغاري ماريو ٻئي منو تڪڙ لغاري سناد مرحوم دوست علي لغاري ضلعو ڄام شورو بان سيد آباد ڏٺو به ڀان سيد آباد جو. شعبان شر اچي شعبان شر آئون هڪ ڀيرو ۽ سائين. وڏي مھرباني نالو توھان جو روشن راجا صاحب وڏي مھرباني. عبدالقادر چنا تمام هڪڙو بهترين پهلوان ۾ پهتو آهي واڌارو وڏيون مهربانيون. 50 رپيا انعام ڪونهي نوامبر خدا جو قدم هن کان ۽ ملن کان انعام ڏاڍو ڏکيو آهي لڳي زور سان تاڙي لڳي تاڙي پريم آبدارو زنده آباد. انهي دوست لاء هڪڙي تاڙي ڏيو انهي دوست لاء تاڙي ڏيو جنهن ڌڻي جي قد بت کان هار وڏو هوندو آهي واهه ڙي واهه شوقين انهي کي چئبو آهي. رانجهن داس منهنجو پرين دوست ادا پريم جون مهربانيون. پهلوان رمضان شر، پهلوان شعبان شر ۽ ڪامران بيهڻ، ڪامران بيهڻ اڇي سولال دا شر، شر ۽ پهلوان بيهڻ، شر پهرين مهل ڪريل بيهڻ، واه ڪامران، واه ڪامران، واه ڙي بيهڻ واه، واه ڙي بيهڻ واه. ۽ پهلوان بيهڻ، شر پهرين مهل ڪريل بيهڻ، واه ڪامران، واه ڪامران، واه ڙي بيهڻ واه، واه ڙي بيهڻ واه، واه ڙي واه. حاجي واڌي کي مبارڪون هجن. امجد ڪوري لاڙڪاڻي جا اهي پهلوان آهن. ها چنا ڪوري ڪون سڏائين. نوٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جا حال ڏس. حميد اچ حميد چلو زاهد ملڪ. مهربانيون. وري باغ بلبل جي باطن ٻڌايو منهنجي طلب سيني جي تات. مٺو مان آهين مٺا محب مائي تون ئي مهر. پهلوان شهريار ڪٽهڙ. ٿر پارڪر جو مقابلو اپر سنڌ سان. اپر سنڌ جيرام جا پهلوان جيرام ڀيل جا ها مٿار مڱريا ها مٿار ها وار مڱريا وا هوشيار مڱريا سو ڏاچن جو مالڪ ئي هوشيار هوشيار ها الله ري ها الله ري واري وا واري ڪٽاورو واري شهر. واحد وسائيز واه پهلوان واه سخت مقابلو ها واه پهلوان واڙي چنا واه واڙي واڙي چنا واه واڙي حميد چنا واه واه چنا اسان ٻڌا. برچي اچا اڪابر ڪل جا وڃ تنهي وڙي. جلهون دانا هڻجي ٿو نت رهجي نيري، ڏاهن کان ڏاهه پڄي. ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. ٻنهي جي زور آزمائي. پهلوان شر ۽ سمون ٻنهي جو مقابلو جاري آهي. حاجي انور خان راڄڙ صاحب جون مهربانيون. اسان جو پراڻو مهربان راجا رستي هن علائقي جو معتبر حاجي انور خان راڄڙ صاحب پاڻ هميشه علائقي جي ميلن ملاکڙن ۾ پر خاص طور تي صوفي جا جيڪي به ميلا ملاکڙا ٿين ته راڄڙ راجا رستي، حاجي فتح راڄڙ ۽ حاجي محمد انور راڄڙ صاحب جون مهربانيون. پاڻ ملاکڙي واه واه ڙي سما واه ٻائين وارو سمي جي لاء هڪڙي تاڙي ته وڄايو سمو شهزادو پهلوان ٿر جو هڪڙي تاڙي وڄايو زوردار تاڙي لڳي تاڙي لڳي تاڙي کاٽي جو پهلوان ٿر جو بهترين پهلوان. اسان جي دل خوش ٿيندي اسان جي لاء مهمانن اسان کي دنيا سڃاڻي ٿي. پهلوان منظور هاليپوٽو، هاليپوٽو تاريخ آهي ته هن جي چوٿين پنجين پيڙهي پهلوان، هن جو پڙ ڏاڏو پهلوان ۽ هن جو نانو پڙ نانو پهلوان، وري ماما هن جا پهلوان خادم حسين هاليپوٽو، انور هاليپوٽو، علي اصغر هاليپوٽو، پنهنجو مراد علي پاڻ به پهلوان هو، جيڪو سائين خادم جو واسطو آ، پاڻ سنڌ جو وڏو وڏو حڪيم آ، تمام وڏو حڪيم. عطا حسين چنو، واھ چنا، اڇ سرار جا چنو، واھ چنا واھ، واھ واھ چنا واھ واھ ري چنا، واھ ري چنا واھ، واھ ري چنا واھ، مبارڪ هو رياض لغاري کي مبارڪ هو، واھ چنا. خوشحال لغاري، ثقلين سائين ثقلين ثقلين ثقلين، واھ پهلوان واھ، عبدالقادر چنو، سائين انور سائين جون مهربانيون، انور هاليپوٽو. واھ پهلوان واھ واھ هوشيار چاچا الله الله ها ها واھ جو واھ واھ ري لغاري واھ ابا کڻو ادا اهو ڌڪ مهرباني ڪري ڄاڻي واڻي ڌڪ نه ڏيو. منن کي خوش ڏياريندو مڱڻهار. واھ فقير واھ واھ ري فقير واھ. صوفي سائين حاجي محمد سائين حذيفه سائين سائين ذوالفقار سائين صوفي سائين ذوالفقار علي تمام شهزادا واھ پهلوان واھ واھ ساجد پهلوان ساجد واھ ري واھ شاهجهان شورو پير پٿورو پنهنجي پاڙي جو پهلوان آ دنيا سڃاڻي ان جي سامهون سولنگي آ دادو غائر پهلوان واھ پهلوان واھ ري شورا واھ شورا واھ شورا. هاڻي اسان جو سارواڻ پهچي ويو. پنهنجاري سبب اداسرو. سائين حاجي محمد صاحب جون مهربانيون. صوفي سائين حاجي محمد صاحب موجود آهي. وڏي جو نالو آهي ۽ صوفي جهاندار جو تمام وڏو جڏا محترم شهزادا سائين ذوالفقار سائين مهربانيون. صوفي ذوالفقار سائين وظيفه سائين واھ پهلوان واھ هٿ بجا پهلوان. حاجي علي انور. راجا شاهه جون وڏيون مهربانيون. واھ پهلوان واھ. اڇي سلام واھ پهلوان شر. پهلوان شر. واھ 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 پهلوان بهڻ واھ. واھ پهلوان بهڻ واھ. لاڙڪاڻو لاڙڪاڻو لاڙڪاڻو. واھ بهڻ واھ. وڏيون مهربانيون محترم. تن سڀني اميرن لاء انعام، 500 واري سميع خان جو بل، 5000 رپيا، هن قافلي جو سرواڻ، اسان جو سخي، مرد مجاهد، صوفي سائين رفيع سائين، حاجي سائين رفيع سائين جا 5000 وٺندو، حسين بن راجا سرفرام لاڙڪاڻو. راجا آهي ڪٿي؟ واھ پرين ماجي زور روشني آ جيڪڏهن چوندا نه استاد عزيز ڪندو ته صوفين جي مراقبن جي ڪڏهن سوئي وڃائجي وڃي نه سو آ صاحب ظاهر ٿئي. ها ان جو باقاعده انتظام هوندو آهي. لالا رحيم کي مبارڪ هجن راجا شر جي ڪاميابي جو واپار آندو. واري هالي ٻوٽا هالي ڪير ماري. واري ڪامران بيهڻو آ. جاڪو ماڇي سائين جو عالم جو نوڪر آ. واري وا. جاڪو ماڇي انتظام واري سائين جو حاضري جو نوڪر آ. وڏي مهرباني سائين جو. ڪراچي سيٽي ان جو به مهرباني. ٿوري الله سائين توکي سدائي آباد رکي. اسان غريبن جون دعائون ادا امجد ڪوهي سخي آهي ان جي وڏي مهرباني ان جي ٽيم تمام وڏا ڪاميابي وٺڻ جو آرام به تمام وڏا ان جا دولار چڙهي ڪل به آيا آهن اڄ تمام سهڻو پنهنجو پنهنجو ڪڍندا آهن ان جي خوشي ۾ هڪ دفعو وري انعام 1000 رپيا امجد ڪوهي طرفان هڪ انعام هڪ. هارون جهلڻ پهلوان الطاف شر. چوان جيڪي ايندي چوني آ ويندي چوني وو ڇڏي سارو ڏي اڱڻ وڃي نه ڏي پر جيڪي ايندي چوني نه آ ويندي چوني نه وو. تو کٽو the سارو ديج اڱڻ وڃي ڏون جي. پر شاهه ڪبير لسبلي وارو چيو ته آپ نهين آدرب نهين نهين هي نيمانيء شاهه ڪبيرا تو مور نه وڃان ڀلي موتيا وسي نينهن. پر آپ هي آدرب هي نينا به هي نينهن شاهه ڪبيرا تو ول ول وڃان ڀلي پٺيان وسي نينهن. پر جي ڪبيرا تيري جڳت ۾ ميري عجيب ديکي ريت. ڪبيرا تيري جڳت ۾ ميري عجيب ديکي ريت. يهان پاپي بيٺا راڄ ڪري اور ساڌو مانگي ڀيک. پهلوان شاهجهان ڇورو ۽ پهلوان عطا چنو. هوشيار ٿي عطا. چنا عاشورا هوشيار واري چنا وا. خدا جو قسم پهاڙ دا متو ٽڪاڻا راڙ چنا چنا ڀلا پهلوان پر شورو شورو نه ڏجا شورو ها راجن شورو مرحوم ڪون سڏائي. استاد ٿورو سائيڊ ڏيو استاد. سخت مقابلو. سخت مقابلو. ملوڪ سان منهنجي حجت آهي، ٻين کان معذرت ٿو وٺان. حالانڪه هن کي ذات مون کي وٺي ايندي پئي. حالانڪه مون سان جيڪو ويڌن آهي ويٺو آهي، سڀ ماڻهو شاهد آهن. توهان تائين آواز ڪونه ٿو وڃي. پهلوان شاهجهان ڇورو. حاجي علي حيدر راڄڙ صاحب کي سلام ٿا پيش ڪيون مولا جو قسم واه ڙي واه واه راڄڙ سائين ها شورا ويرو ويرو ٻيا ويرو ادا ڀرڻ وارا ويرو او ڀرڻ وارا يار ويرو واه پهلوان چنا واه واه ڙي چنا واه ڙي چنا واه پهلوان واه ڙي عطا. واه عطا جي عطا عطا ماما چنا چال ڀائي چال ڪيا بات هي چنا تيري واه ري چنا واه. چل ڪري پيو لاچا ٻئي ملون واه ري مڱڻهار واه هي اهو مڱڻهار جو سلام ڪوش کي ماريو قربان هو ٿو ٻڌو پهلوان ڪامران پڻ پهلوان احمد نواز پڻ. ٻيا ويرو چڱي ويرو چڱي ويرو ويرو مڙي ويرو اچ هيٺ ويرو مڙي اچ ويرو. هوشيار. قسم صاحب اسان سان گڏ لانچن ڀاء ڀيل منهنجو سهڻو سلمان سائين رئيس هوشيار ڪامران. دوست سان ملي پيو رئيس محبوب خان سرور بدين ضلعو خادم حسين آرائين. ابا مهرباني ڪري وري حڪم آيو ته رش نه ڪرو مهرباني ڪري ويهي وڃو مهرباني ادا علي اصغر هالو بودو ادا انور هالو بودو مايا مال پهلوان حاجي محمد عثمان مري ها پهلوان ها بهڻ ها بهڻ ها بهڻ بهڻ ها ها واهه بهڻ واهه پهلوان بهڻ واهه ڪامران بهڻ. هي ڪامران بهڻ ڀتائي جا بل کڻي ڏيا قلندر جا مڙئي پهلوان آهي ها صوفي سائين رفيع سائين. يعقوب ماڇي سائين جو راڄڙ جو نوڪر آهي. واه ري واه. يعقوب ماڇي انتظاميا ۾ سائين جو حاضري جو نوڪر آهي. وڏيون مهربانيون سائين جو باورچي آهي شيدي ان جو به مهربانيون. ڪوري الله سائين توکي سدائين آباد رکي. اسان غريبن جون دعائون ادا امجد ڪوري سخي آهي ان جي وڏي مهرباني ان جي ٽيم تمام وڏا ڪاميابي وٺڻ جو ۽ لازمي تمام وڏا ان جا پهلوان چڙهي ڪن به آيا آهن اڄ به تمام سهڻو پنهنجو پنهنجو ڪڍندا آهن پنهنجو خوشي ۾ هڪ دفعو وري انعام 1000 رپيا امجد ڪوري طرفان. فقير فقير هڪڙي ڳالهه ادا ڪندم 2 منٽ پهلوان 2 منٽ هڪڙو بيهجو 2 منٽ توهان کان معذرت ٿو وٺان پهلوان پوتا. پهلوان ماهر چانڊيو ۽ پهلوان. वाह वाह। और पहलवान मंसूर खिलानो हाँ सकलेन सकलेन लिगारी मंसूर खिलाना। वधीक मुक़ाबिलो जारी आहे। बकम पर करे पीर भाई बबुरो। हाणे असांजी सिंधी चूंडियल नासिर मुश्ताक मंगरियो, पहलवान मंसूर खिलाना, सकलेन लिगारी मुक़ाबिलो जारी आहे। थोरा ॿिया वेही रहो ऐं मलाखड़ी इंशाअल्लाह ताला बाक़ा जो फाइनल कराइबो। हा अॼु मलाखड़ो, सुभाणे मलाखड़ो। वाह वाह रे लिगारी, वाह वाह रे लिगारी, वाह। ताड़ी वॾा ज़ोरदार खटो लिगारी, वाह रे लिगारी, वाह शोरो। हाणे पहलवान शर, मुक़ाबिलो जारी आहे। खादम हुसैन आराई मेरा पहलवान असांजो चाकराणी दोस्त हाजी मोहम्मद उस्मान ऐं मरी ऐं ॾायो भील, जयराम भील ऐं उन खां अलावा लाला रही पठाण तारा जिते मौजूदु आहिनि, हुनजे वॾो महिरबानियूं। हेॾा कहरी मौजूदु आहिनि, हाजी मोहम्मद जुमन कहरी। अचे साज सोलंगी, हथ लॻिया साज सोलंगी वारे हाजी करीम नाम, हाजी करीम जे लाइ हाजी करीम डॉक्टर नाथू सिंह साहब जहिड़ा गॾनि पोइ करी। वाह वाह रे वाह, वाह रे वाह, वाह रे सोलंगी, वाह वाह रे सोलंगी, वाह। शोरे तकड़ वॾी कई आहे, एॾी जज़्बात पहलवानी में कोन कंदी आहे। शोरा भलो पहलवान आई, तो में वॾियूं उमेदूं हुयूं। शेर मला ऐं हुसैन पेरा राजा शेर ते 500 रुपया। वाह पहलवान वाह। अर्जुन अर्जुन अर्जुन, हारे अर्जुन भील, वाह अर्जुन भील, वाह अर्जुन भील, वाह। गली गली में शोर है अर्जुन भोज भाई। वाह पहलवान मंगरार, अच्छा पहलवान मंगरार, पहलवान मंगरार ही पहलवान ऐं पहलवान शौकत समू। वाह ॾींहं संथे बाबा, तमामु बहितरीन पहलवान अली सिंध साईं नरजा। वाह पहलवान वाह, समा वाह, समा पे समूह पहलवान मन फेरो सलवार सुरमा हेॾा जॻह आहे, ॻाढ़ी सलवार वारो आहे समूह ऐं मंगरार पधरो आहे। पहिरीं महिल में मंगरार किरियल आहे, ॿी महिल दुआ करियो त किरे न, अलाह करे चढ़े किरे त छुटे जान। वाह पहलवान वाह, विड़ी पो, हा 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 मंगरार, मंगरार तूं किरे हले, हा मंगरार, हा मंगरार, हल हल पोते, हल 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 हल, अल्लाह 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 रे अल्लाह, या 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 या। पहला सोमजी भील ऐं मीहल कायो। वाह सोमजी, सोमजी मारियो मुंहिंजे दम, वाह सोमजी वाह, वाह जो वारो पटी, वाह सोमजी वाह, वाह। कोरी अल्लाह साईं तो सदाई आबाद रखे। असां ग़रीबनि जूं दुआऊं आहिनि। अदा अमजद कोरी सखी आहे त हुनजी वॾी महिरबानी, हुनजी टीम तमामु वॾा कामयाबी तरफ़ ऐं लाज़मी तमामु वॾा हुन जा पहलवान चढ़ी कल बि आया आहिनि। अॼु तमामु सुहिणो पंहिंजो कढंदा आहिनि, हुनजी ख़ुशीअ में हिकु भेरो वरी इनाम अदा। डॉक्टर दादू पली, अलावराय पली, अली अहमद बबर, वॾो झूलण अदा वेही रहो, महिरबानी करे वेहो। वाह साईं हाजी मुराद साहब सखी आहे, जेको मुराद हाजी मुराद मलका साहिब जे दरबार 1000 रुपया मनु कोसो ऐं हाजी साहिब चयो आहे त पहलवान ई कमाए खां। वाह पहलवान वाह, झूलण, हा झूलण, झूलण तकड़ न कजां, अॻियां मरी पहलवान अथई। मुराद असां हाजी अली मुराद मलकाए दरबार मल्लू कोसे खे 1000 रुपया इनाम ऐं आउं दुआ थो कयां मलूक खे, मलूक खे मुंहिंजी दुआ आहे त अलाह कंदो सॼी ज़िंदगी पिनंदे खाईंदे। महिरबानियूं। रईस इज़त अली रंद साहब, इंतिहाई क़ाबिल हाजी मोहम्मद हारून समू। حاجي علي انور راجا صاحب ڪلهه به ملاکي کي انجواء ڪيو واھ انهن دوستن کي سلام سخت مقابلو اهڙا پهلوان ادا نبيرو نبيرو ٿو نبيرو ٿو آخري رائونڊ نبيرو ٿو. مهرباني اک ستار جنجي صاحب جو اک ستار جنجي تمام اسان جو پرين دوست آهي حذيفه سائين جون مهربانيون حذيفه سان حسن سائين عبدالحسن جا شهزادا ۽ سائين جو آخري شهزادو به هتي موجود آهي ان صاحب جون مهربانيون. واه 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 هل جهيڙي جو وري پهچڻ سائين مراد علي ملڪاڻي صاحب جون وڏيون مهربانيون. متان سائين غلام محمد بروهي به نه پيو وڙهي ڪير نه پيو وڙهي واه ري واه علي شير ملاح کي سلام آ. ۽ نه ڊاڪٽر ناٿو سنگھ صاحب پرسر جا حسين بلا راجا شر حسيني مولائي حسين جو حبدار. زاهد تيري نماز ڪو ميرا سلام هي سائين اظهر صاحب چي زاهد تيري نماز ڪو ميرا سلام هي بنا حب اهل بيت ڪي تيري زندگي حرام هي روزه نماز عين عبادت هي مگر جنت اس ڪو ملي گي جو طالب حسين هي. نعره حيدري. واه پهلوان واه تو بجا پهلوان. سائين ٻڌائي ڇڏيو. ٻئي ڪارا آهن. پهلوان مري ۽ پهلوان ڀٽي. اصغر مري. نه نه هي ٻيو مري. ٻئي ڀائر هڪ ئي اهڙا. ٻئي عثمان جا پٽ. واه ها مان ها ڀٽي ها ڀٽي ها ڀٽي ها ڀٽي ها مري ها مري ها ها ڀئي ها واه ري مري آ واه ري مري آ او ڀٽي وڙهي پئي آ وڙهي وڙهي. هڙي ڪارا نانگ واه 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 واه. زرداري ماريو زرداري. واه ري زرداري زرداري واه واه ري زرداري واه. هوشيار ڪارڙا ڪابوٽي سما. ها سما ٻئي نوجوان ها ها ميل ها ميل هل هتي ملو ڪونهي آ خدا جو قسم کڻي گهمائي پهلواڻي وڃي هوشيار ميل واه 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 جو ٻلهڻ the هي اٿڪ واه تمام سهڻو تمام سهڻو دا ڪئي پر اڳيان به سهي ميل آ ڪارڙو اڳيان به سمو آ. واڻيون وٺي وياج مسلمان واڌي، هو سو تي وٺي سڪڙو the وري آڌيء تي آڌي، مين تو رهي ماٺ ۾ ساڙهي به پائي سادي هوشيار سما ها سما ها الله الله يا چل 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 مل لڳي تاڙي لڳي تاڙي. لڳي تاڙي هل ڪنهن ماريو واه سما واه واڙي سما واه سمو زوري ڪري واه واڙي ملو کوسا واه. مزا ٿيندا وري مٺيء ۾ مزا ٿيندا تال واه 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 پهلوان. مزا ٿيندا وري مٺيء ۾، مزا ٿيندا تال واه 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 پهلوان. سائين ڪير ماريو دا. 500 روپيا. ڏيڻ وٺڻ هڪ جهڙو هوندو آهي. سو لکي سائين حاجي لکي سائين پاڻ به ڪنهن پروگرام ۾ هوندو جتي ويندو اتي لکين روپيا ڏنا هوندو. ادا هي ڇوڪ هيڏا پوئتي هيڏا يار ادا اٿو هيڏا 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 او ڇوڪرا هيڏا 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 ادا اٿي ڀلا ڇا ڇورا هنڌو اٿو يا نٿو اٿو هيڏا هوندو آهي وري اسان جي مل جي دنيا جا جيڪي به دوست آهن سڀني تي تمام وڏو مهربان آ مهربانيون ۽ مون کي تمام هڪڙو نوراني چهرو محبوب طبيعت سائين ايت الله پلي صاحب به هڪ شخصيت آهي چوٽيارن کان اسان جي وقت جو ڀلو پهلوان آهي محترم ماڻهاڻ سائين ۽ چوڌري عظيم داد جت صاحب ان سان گڏ ڌڻي بخش رونجهو. سکر لغاري واهه واهه لغاري گهمائي پيو. واهه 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 تاڙي لڳي لغاري واهه لاڙي لغاري واهه واهه لغاري واهه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي فتح لغاري واهه ڙي لغاري واهه لغاري واهه واهه لغاري خدا جو واهه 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 تاڙي لڳي لغاري واهه لاڙي لغاري واهه واهه ڙي لغاري واهه تاڙي. ٽڪر لغاري واهه واهه لغاري خدا جو واهه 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 تاڙي وڄائي لغاري واهه لاڙي لغاري واهه واهه لغاري واهه. ها بڙيا هاڻي نواز خاص ڪري ڌماڪا پهلوان هاڻي نواز خاص ڪري واهه نواز خاص ڪري جو بلا فائنل بادشاह جا خانه جو نواز واري نا ڌماڪا پهلوان نواز خاص ڪري واهه واهه باقي مارو واهه چنا. هن راڄ جي هن علائقي جي انتهائي معزز مهمان جي مهرباني 10 12 سال کان پوء هي پروگرام ٿيو آهي. هي سمجهو ته شروعات آهي ته هن پروگرام کي اڃا به الاهي جيڪي اسان ۾ ڪميون ڪوتاهيون هونديون انهن تي نظر ثاني ڪنداسون. واهه پهلوان واهه واهه سولنگي واهه ملو نگي چوبو آهي. واهه پهلوان واهه پهلوان ڀيل واهه ڀيل آهي نه. ۽ پوليس صاحب سڀني کي دعوت ڏني آهي جو توهان جو پروگرام ڏسجو هي ساڳيو پروگرام هوندو واهه ڀلا ان ۾ ميزباني ڊاڪٽر ناٿو سنگهه صاحب هوندو M B B S doctor Ali Khan Chandio ها چانڊيا ها چانڊيا. من ٻئي ڪونه سکي آهي. واهه ري واهه واهه ري واهه هاڻي هتان هتان ڪري پاسا پٺا اندران ٻاهران اکريون موريون. منٺار کي منٺار کي. پهلوان مٺار مڱرو نگي تاري دل کڻيو پهلوان مٺار مڱرو نگي تاري ڏاڙهي نٿا وڃايو هڪڙو مڱرو چيو ته وڄائي کن ۾ مشڪ جي شوقين ڇو لڳايو تاري لڳايو تاري واهه مٺار مڱرا واهه مٺار مڱرو. علي اڪبر راڄڙ صاحب کي سلام ٿا پيش ڪيون مولا جو قسم واهه ري واهه واهه راڄڙ سائين واهه سهڻا ويرو ويرو ادا ويرو ادا ڀر وارا ويرو او ڀر وارا يار ويرو واهه ڀر وارا چنا واهه واهه ري چنا واهه ري چنا واهه واهه. واهه واهه چنا واهه واهه ري چنا واهه ري چنا واهه پهلوان واهه ري عطا واهه عطا. چنا نار چنا عطا چنا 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 خاندان پهلوان واهه ري چنا واهه حبيب چنا. پنجاب ۾ لاوا پٽا واهه اصغر واهه. آء سڄي محنت آ لالا رحيم جي. خان صاحب لالا رحيم پٺاڻ. آواز اچي ٿي. ويجهو اچ بابا ناظرين السلام عليڪم يا علي مدد سڀني سنڌ وارن شوقينن ۽ پهلوانن کي مبارڪون ان جي ڪري خاص ڪري ممتاز علي جمالي کي مبارڪون جن هي اتر جي ٽيم ۾ اسان سان ساٿ ڏنو ۽ همت افزائي ڪئي عبدالرحمان ميتلي کي سيد انور شاهه کي ۽ امجد علي ڪوري کي مبارڪون ۽ عبدالقادر چني کي مبارڪون جنهن هي مد مقابل اڄ رائونڊ کٽيو سڀني شاگردن هنن جي ڪاميابي ڪئي اتر جي اڳ مقابلا ٿيا اهڙا پراڻي دور ۾ اڄ ٻيو هي مقابلو ٿيو جيڪو اتر سنڌ کٽيو آ مبارڪ هجن سڀني سنڌ اتر وارن کي الله صحت خوش رکي. مبارڪ هجن استاد. وڊيو ڪٽ.